ڏينداسين. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته مختلف دورن ۾ قرض ورتا ويا جيڪو تمام وڏو بار آهي، اسان کي قرض مان جند آجي ڪرائڻ گهرجي. اعتماد جوڳن دوستن سدائين بري وقت ۾ پاڪستان جو ساٿ ڏنو، دوست به سمجهن ٿا ته پاڪستان ڪيسيتائين قرض وٺندو. اسلام آباد ۾ تقريب کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته اڄ پاڪستان کي سخت مالي چئلينجز درپيش آهن، سڄي قوم مضبوط ارادو ڪري ته پوء ڪا به رنڊڪ نه هوندي. ڏکي وقت ۾ چين پاڪستان جو ڀرپور ساٿ ڏئي رهيو آهي، اسان کي پنهنجا وسيلا ڪتب آڻڻا پوندا، حالتون تقريرن سان نه پر عملي قدمن سان بهتر ٿينديون. يي نهين چاهون گا نه آپ ڪو يي ڪهه رها هون ڪه همين يعني قرضي اور لونز همين ليني چاهيي آج قرضون ڪي ڀرمار جو 75 سال مين مختلف ادوار مين جو پاڪستان ڪي اوپر آج ايڪ بهت بڙا بوجھ هي بهت بڙا بوجھ هي. قومين وهي آگي بڙهتي هين جو قرضي ليڪر ان قرضون ڪا بهت پروڊڪٽو استعمال ڪرتي هين، فائده حاصل ڪرتي هين، منافع ڪماتي هين اور ڦر قرضون ڪو اتارتي هين اور بي پناه وو اپني اندر رزروز اور ڪيش جنريٽ ڪرتي هين. مين يهي پيغام دينا چاهتا هون ڪه همين قرضون سي جان ڇڙاني چاهيي اور وو دوست جو پاڪستان ڪي بهت قابل اعتمار قابل اعتبار دوست هين بري وقت ۾ انهون ني همين هميشه پاڪستان ڪا ساٿ ديا وو ڀي ڪهتي تو نهين ليڪن آپ چهرون سي جان سڪتي هين ڪي وو ڪهتي هين ڪي آپ ني ڪب تڪ قرضي ليني هين. شهباز شريف چيو ته پاڪستان وڏين قربانين کان پوء وجود ۾ آيو، ملڪ ٻه ڀاڱا ٿيو ته اسان کي تاريخ مان سبق حاصل ڪرڻو پوندو، هڪ ٻئي جون ڄنگهون ڇڪڻ بدران اڪانامڪ ايجنڊا تي گڏ ٿيڻو پوندو. متحد ٿينداسين ته دنيا ۾ پاڪستان جي پاسپورٽ جي عزت ٿيندي. تقريرون سي نهين هوگا، مرثيي پڙهني سي، اشعار پڙهني سي نهين هوگا، اشعار ڪا مجهي بهت شوق هي، اس سي بڙي جدت پيدا هوتي هي، ليڪن ان ڪو ڦر عملي جامه پهنانا هوگا اور باتون سي نهين عمل سي، نا يه نوري هي نا ناري هي، صرف اور صرف محنت، وو ممالڪ جو ڪه ايٿسٽ هين، جهان پر وو سيڪولر سوسائٽيز هين، جو وهان پر ان ڪا مذهب ان ڪا وهان پر بهت ڪم اس ڪا ذڪر هوتا هي وو اپني محنت سي بهت آگي چلي گئي. وزيراعظم وڌيڪ چيو ته ڪجهه ماڻهن چين بابت اهڙا جملا ڳالهايا جنهن تي چين ناراض ٿي ويو پر اسان چين کي يقين ڏياريو ته مستقبل ۾ ائين نه ٿيندو، سعودي عرب، يو اي اي، قطر ۽ چين پاڪستان جي مدد پيا ڪن، دوست ملڪن کان الزامن کان پاسو ڪيو وڃي. بعض لوگون ني اس طرح ڪي جملي ڪهي ڪسي اور بعض بيجا باتين ڪي جس سي چين ڪا دل دکا، ناراض هوا، آج مجهي ايڪ سال اور وزير خارجه بلاول ڀٽو هم سب ڪو ايڪ سال هو گئي ان ڪو يه يقين دلاتي هوئي ڪه it was a temporary phase, يه نه پهلي ڪڀي هوا نه انشاء الله آئنده ڪڀي هوگا، آپ ديکهئي ڪه ڪتنا سخت آپ ڪو آج چئلينج اس سي واسطه هي، ليڪن چين سمجھ گيا ڪه پاڪستان مشڪل ۾ هي، مجهي پاڪستان ڪا هاٿ ٿامنا هوگا.